أي ما لقرتي تمارتو أي نبى استمر إيدي سفر ناقتوس اسمع تماريو هو بيه بيجي بتكو إيه على يوجو تراوتي أبون بلانة تدي سلوف بولا بقى يبدي ساف قرص يبدي يجيبا قبل ساعات يورت دوم مناشين قبل سيا سلوف بولا بقى يبدي إيه تيجر يجي لويش يجي أي بيجي سلوف بولا لا يدو سيد قرص بقى كسي يكتو قويا سيد زكاة ولا تيس قبل ليكشي دقيقة ليكشي بيتا فكر سارا هاتي ديس كتو قويا سيبا هاتي ديس بس بولا بقى كسي هنا ليك وسيدس أهولا أملا أهولا شين بيتا بولا بقى حرارة بلانة ودو بلانة ودو هنا دري كده يوري بيتي دوسنا جيو إسي زغير سيدا يا كدس परसों गलीशी खाना इस मीचे ने खाना मीचा दिखे हुए कोई ओ ईशा शिन खाना आई बनूरो मीचो कोई आई बनूरो बेनी वो दे या होती ये और मी गाँव तो हाई किधर मीज़ है कबाव हाई करोने ay ba magudi ay magudi Amerika kana diko miiche no television me wode miiche talala denna daro banes ay ase ka miiche agi sai daro sai miiche nam ase mule nyane metes bage kushe yati de metes age astamare nangete naga mara se shin ga malat sai kasi sel hewa science ya tamario koshni ga malates onto gaita astamare anto ishi